السلام علیکم۔ کنا طرفان اور تمام مہمانان گرامی، خاص طور ایلم آتے، دا نمے کل ءِ، بھلا تے، چنکا تے، بروک آتے، پن تے ایلم آتے پرہ، سوری۔ ای تینٹ بائی کاسٹ زہری سے it, Jacob آباد نا براہوئی سے it. Aloe ماشاءاللہ کنا ابتدائی تعلیم کہ ارے جیکب آباد آن مس، ولدا گڑا پوسٹ گریجویشن کہ بلوچستان یونیورسٹی آن ای کریٹ۔ ولدا اوکا پد ولدا کنا برام مس، ای جامشورو غا بسٹ و کمیشن تسٹ و داڑے ایم فل ٹی ہم ایڈمیشن ہلکٹ، کمیشن ءِ کلیئر کریٹ۔ گڑا ولدا ای ہالا ٹی ایز اے لیکچرار مسٹ ہموڑے۔ ہموکان کنا کوشش کہ ارے شروع مس، کسر ٹی بننگ ہننگ ءِ کنتو براہوئی لیڈیز ٹکرینگارہ۔ ای اوفتے تو ہیت کریٹہ، ہرفیٹہ، نم دیر ارے، ہراکان نا ارے۔ ایلا تو کنے اردو اسپیکنگ مہاجر سمجھارہ۔ پائے نی امر براہوئی ہیت کیسہ؟ ای پاوہ انتئے ای براہوئی سے اٹ۔ پائے نی لگپیسہ۔ ای پاوہ امر، کنا خفک بھلن افس؟ تو پائے نا آخر نا لباس ننے امر افک۔ ای پاوہ لباس نہ، کنا زبان کنتو ارے، کنا لباس کنے وخت ضرورت مریک، ای ہمودے ہم استعمال کیوہ تہ۔ کنتو ارے تینا بلوچی۔ گڑا ولدا ہرفیٹ تہ کہ نم ولدا خوانوک افیرے، انتے خوانپیرے؟ پائے اخہ ننے خوانفپسہ۔ ولدا اسہ براہوئی مائیس ملا، بھاز مسئلہ غاتے ٹی اسکہ، کسر ٹی کنے خن مشورہ کرے، آئی کنے نی بنف، کنا مسڑ سے دا مسئلہ ءُ، کنا خاندان والاک منپسہ، گڑا امر ای کیو، جنوزان سے ءُ، کنا ماک شرابی ءُ، کنا سیالاک کنا ڈغار تے ہرفنگ تو۔ ای پاوہ گڑا داسہ ہندا نے اگر علم مسکہ تو نی تینے بچافیسہ۔ اسہ تو نے تو علم مفک تو نی امر کروس؟ ای پاوہ داسہ نی دہن کر کہ ہرا بندغ نا ساتھ ءِ ایتن تے، نا قوم نا ارے نا قوم نا اف، ہمو بندغ نا ساتھ ءِ، ہمو نا ساتھ ءِ ہلک، تینا مسڑ ءِ برام ایت، گڑا تینا سیال آتے تو نی اسٹ مر۔ انتئے کہ ماک تو نا ہنور صحیح مرور، نا مسڑ ای پاوہ خوار مرو ہنو دافتا رند it. دا مسڑ ءِ نا درور ای پاوہ۔ دا مشکل آتے ٹی شاغور۔ بھلے دا مسڑ نا پین قوم ٹی کائک، ہمو باپکو کہ پائک کہ ای نا مسڑ تو برام کیوہ، اودے عزت اٹ تینا ارا تینا پن ایتیوہ، ای پاوہ نی ہموڑے برام ایت تہ۔ عزت اٹ نی لمہ اس، نی زندہ اس، نا حق ءِ، نی تینا مسڑ ءِ، تینا نیاڑی ءِ تینا دو اٹ برام ایت۔ باقی ماہ تا ذمہ داری اوفتا الہ غاتا ءِ، او اوفتے سنبھالرہ یا اوفتے گم کیرہ، او اوفتا کاریم ءِ۔ انتئے کہ نا پن ءِ ای پاوہ ہلپرو۔ نا گڑا ہموڑان پد ہمو مسڑ مائی بھاز خوش مس، کسر ٹی کنے خن، کنے بغل کرے، کنے پائے ای بھاز پریشان اسٹ، ای فیصلہ کننگ کتوٹہ، امر کیو؟ ای پاوہ داسہ نی تینا است اٹ ہندا فیصلہ کیس، تینا با ءِ فی الحال ملپیس، ہندا کاریم مریک ءِ، گڑا تینا خاص پر تے بنف کہ بابا ای تینا مسڑ ءِ برام تسٹ۔ داسہ دا ماکو، دا نم چارے، دا نہ کنے نم ہرانگ کیرے، امر کیرے، ای نما ذمہ داری۔ ای پاوہ مسڑ ءِ تینا آسرات کر کہ او نیاڑی سے، ای پاوہ او رلو ہنوئے۔ ہندن مس۔ ہندا ہیت نا ہندا وجہ غٹ مس کہ اللہ کنے علم تسس، ای خواناسٹ، کنا ماحول ارانا تعلیم تو اوار تربیت ہم بھلو حیثیت اس تخک۔ نم وار وار ءِ پاننگ تورے کہ تعلیم ایتن، تعلیم تو اوار چنا ءِ، نیاڑی ءِ، مار مرے، مسڑ مرے، اودے تربیت نا ضرورت ءِ۔ ننے اگر ترقی کروئی ءِ تو تینا نیاڑی تے مستی کروئی ءِ، اوفتے اعتماد ٹی ہتوئی ءِ، اوفتے تینا پیار اعتبار تروئی ءِ، تاکہ او پیشن پیش تمریر تو کس غلط انگا بندغ نا دو غا بفس۔ اوفتے ہندا مریک کہ ننا کہ ارے، ننے کہ ننا ایلم تولوک ءِ، ننا باوہ تولوک ءِ، ننے آن ضرور ءِ، نن دا باکو غان ہیلپ ہلین، نن اے باکو غان ہیلپ ہلین۔ ہندا کہ ارے شعور نا کمی نا وجہ غٹے۔ نن تینا تینا اعتبار کننگ الان، نن ایڑ ایلم تین پہ تین اسٹ ایلو غا اعتبار کننگ الان، نن مال ملکیت آتا رند اٹ نران، نن تینا قوم ءِ، تینا حیثیت ءِ، تینا روایت ءِ، تینا کلچر ءِ ختم کرین، نن صرف پیسہ کہ گنوک مسن کہ نہ دا ڈغار کنا ایلو ہنوئے، اے ڈغار کنا ایلو ہنے، دا ایلم کنا دہن ءِ، دا سادہ ءِ، دادے دہن کیو۔ اصل ٹی ننے غن مخلصیت ختم مس۔ نن خالص افن، بے ایمانی آن پر ان، ہرا بھی قوم مرے۔ قوم آک تباہ ہموختے مریرہ، ہرافتے او ہوس و حرص ٹی بریرہ کارہ۔ نن ہندا ہیت آن پیش تمرین، نن صرف ہندا سوچین کہ دا وخت ای اسٹ سے اٹ۔ کنے فخر ءِ کہ ای نما نیام ٹی تولوک اٹ، کنے کوئی شرمندگی اف۔ او ماشاءاللہ ای فخر محسوس کننگ ٹوٹ کہ نم کنے بننگ ٹورے، نہ تو نم نیاڑی تے ہراکا بنرے۔ با خلیک بچے انت ہیت کیک، اینگ کبو تا۔ ہندا وجہ غٹ کہ کنتو اللہ سہی کنے علم تس، کنے طریقہ غٹ ہیت کننگ نا، تینا رائے کہ ارے طریقہ غٹ پیش کننگ نا طریقہ ڈھنگ بنفے۔ تو نم تینا نیاڑی تے خوانفورے تو نما جوانو، انتئے کہ نیاڑی کہ ارے تینا چنا تے جوان تربیت ایتوئے، تینا نسل آتے جوان مونی ہتوئے، ہندا نسل آک مونی برور اسہ جوانو قوم ئسے ایتور نمے۔ او ہمو صورت ٹی نن ترقی کرون۔ انتئے کہ داسہ نرینہ غاتے ٹی دا دور ٹی بھاز لالچ، اوفتا زندگی بھاز مصروف، عیش و عیاشی ٹی مسنے ہنانے، نیاڑیک بے وساک نما تولوک، اوفتے خبر اف پیشن ننا نرینہ انت کینک۔ اگر او نیاڑی خانوک مریک تو اونا نرینہ ہم خلیک، نہ بابا کنا نیاڑی چٹی سے، دا ہیت ءِ کنے دہن کروئی ءِ، اونا مشورہ غٹ کروئی ءِ۔ داسہ نم اوفتے انکاؤنٹیبل سمجھرے، اگنور کیرے تینا مائی تے، اوفتے نم کاؤنٹ کبیرے، نی چپ کر، نے انت خبر؟ ظاہر ءِ اودے نم بنفورے تو اودے خبر تموئے، بھلے او خانوک اف، لیکن اودے نم کمپنی ہندنو ایتبو، او تو اوار نم پیشن نا ہیتاتے کبو کہ اینو ای فلاں جگہ غا ہناٹ، دہنو صاحب اس اسکا، دہنو نیاڑی اس اسکا، دہنو مائی اس اسکا، دا ہیت کرے تو سمجھو انسان کتاب آن ودیک ہیتاتے غان سمجھک، ماحول آن سمجھک۔ ننا ایلم پیشن ہنارہ، نن ہنتونہ پیشن۔ The D S F T کنا ایلم اسکا، نم ایلم کل چارے تہ۔ او بسرہ ننے حوال تسرہ، ننے ہندن لگاکہ کہ نن کراچی نا شہر ٹی تولوکن۔ ولدا اسیس کہ نن کراچی ہنان، شاپنگ کرینہ دکان ءِ، او دکان والا کنے پائک، آپ کہاں سے آئی ہو؟ ای پاو ہم جیکب آباد سے۔ اچھا، یہ کہاں ہے؟ کون سا گاؤں ہے؟ مطلب، یہ گاؤں نہیں ہے، end of the Sindh, starting point of Balochistan. نہیں، نہیں، آپ جھوٹ بولتی ہو، آپ کراچی کی ہو۔ میں نے کہا، کیوں؟ آپ کی زبان اتنی اچھی ہے، آپ اردو اتنا اچھا بولتی ہو۔ تو میں نے کہا، میں اردو جو ہوں، میرا میڈیم اردو ہے، میں اردو پڑھ کر آئی ہوں۔ اور میرے پڑوس میں اردو اسپیکنگ رہتے ہیں، ہم کلام پاک پڑھنے وہیں جاتے ہیں، اس وجہ سے ہماری زبان اتنی اچھی ہے، لیکن ہم بروہی ہیں اور ہم اس طرح بولتے ہیں۔ تو ہندانا ہندا فائدہ مس، یعنی نم تینا چناتے تولیپو، نم اگر پیشن کشپیرے تو اراٹی اودے ہمو ماحول ایتبو، نم اوفتے بنیپو کہ بابا پیشن دا ہیت دہن مریک، ہمو نیاڑی کہ ارے نا انشاءاللہ نمے ہندنو بیسٹ رزلٹ ایتک، اونا نتیجہ ای نما مونی اٹ۔ ننا اماں کہ ارے ننے بھاز سخت تخاکہ، ابا ننے آزاد الاکہ، ابا ننے اسہ ارا ہور نا چپاٹ اس ہم خلتوکہ۔ گڑا اماں ننے سخت تخاکہ، داسہ نن پانہ ننا اماں ننے کہ جوان کرے کہ ننے خبر ءِ، داسہ ننے ڈفرنسز آک سمجھ بریرہ، دا خراب ءِ، دا جوان ءِ، دادے ہرفوئی ءِ، دادے الوئی ءِ، او دادے امر فیس کروئی ءِ۔ داسہ as a being officer, lady officer, Sehwan جیڑا شہر ٹی تولوک اٹ، عجب عجب بندغ بریرہ، لیکن کنے خبر ءِ نا کنے دافتے امر ڈیل کروئی ءِ۔ اگر ای مضبوط ارے تو او کنے غان خلیرہ نا، بریرہ پہلا باغ تا خچ مریرہ، گڑا بش مریرہ، کاٹم ءِ دو تخرہ، کاٹم ءِ چوک ہلیرہ، سمجھرہ کارہ نا۔ او اسٹینڈرڈ ءِ، معیار ءِ، سوچ ءِ، اپروچ ءِ کہ دا ہمو قسم نا مائی اف، دادے ہندن چلیفوئی اف۔ اما الا خندو ہیڑی تھیندی، است ٹی پا داسہ است نا دعا انتے پیش تمس۔ نی کنا ای پاکہ کنے، نی دیر مریس کنے کہ ارے کنا ٹیسٹ ءِ کیس او کنے کریکٹر سرٹیفکیٹ ایتس۔ نا تینا کریکٹر انت سے؟ اسہ ٹکا نا نرینہ ہرا اسٹ ءِ تینا افعال افک، او بسنے کنے ہرنگ کے کہ ونجی ڏسان ته صحيح آ ڪهڙي مائي هوندي۔ اڙي ڪهڙي مائي، مان جو سڌو ڪيائين۔ آخر ٹی بش مسے نا گڑا پائے، آئی ماشاءاللہ ما ڏاڍو ٻڌو۔ تو ہندن بش مبو، تینا نیاڑی تے ہندن کبو کہ او خوف ءِ تینا ختم کے۔ او نمے خبر اف، ای داسہ کہ سندھ Peoples organization T voice lady, یعنی vice president it, N G او سے ننا تینا ایلو جگہ غا اریٹ، پی زیڈ پی او ٹی ہم اریٹ، بھاز کنے بندغاک توار کیرہ، کنا اسہ تینا طریقہ سے۔ وار وار کنے میسج کیرہ، ای صرف بنوہ، یس یس کیوہ، کل ءِ خوانوہ، ہروہ، رائے تینا تفرہ۔ انتئے کہ اس سے جو ہے آپ ان کو پرکھتے ہیں، اوفتے نم پرکھرے، اوفتے سمجھرے، گڑا نم تینا ڈیسیژن ءِ ہبو۔ ہندن توری ہراسٹ ننا ہورے ہلے کان ادی دانگی ءِ، او تو کنا مرضی ءِ نا، ای کاو ہنپر۔ لیکن اسہ سوچ اٹ، اسہ اپروچ اس تخوئی ءِ، اسہ خیال اس تخوئی ءِ، ہمو خیال ءِ عملی جامہ پہنافوئی ءِ۔ اوڑکہ کہ ارے ننے تینا داسہ ای اسٹ بسنٹ، انشاءاللہ اللہ کرے ولدا ارٹ مسٹ نیاڑی نن مرون۔ ننا نیاڑی تا بننگ اٹ نما تینا دماغ ہم سے مروئے کہ واقعی کنورسیشن کرورے، ولدا نم ننا لیول ءِ ہرورے، ول تینٹ نم تینا اراتے ٹی پارے، ببو ایڑ بر، آئی بر، لمہ بر، میڈم نی ہم مونی بر۔ انتئے کہ نم خلوک ارے دا ماحول ان کہ ننا نیاڑیک ہندن مننگ کپسہ، مننگ کیر انتئے نا؟ نرینہ و زائیفہ نا دماغ اسٹ ہی ارے، کوئی اوٹی فرق تھوڑی ءِ، اوفتا طاقت ہم اس۔ حالانکہ فزیکلی کہ ارے نرینہ بھاز طاقتور ءِ، لیکن مینٹلی کہ ارے عورت مضبوط ءِ۔ مچٹ او ہیت اس مریک، نرینہ زو ڈرینگک کائک، اودے ہارٹ اٹیک مریک، اودے بلڈ پریشر مریک، عورت اخہ کہ اسٹریس ٹی مرے ظاہر کپک۔ او اونا حوصلہ، اونا ہمت ءِ۔ تو نم امر سمجھرے نیاڑی کمزور ءِ؟ نیاڑی کمزور اف۔ کس بھی حوالہ غٹ نیاڑی کمزور اف۔ نم اودے خالی پروف کننگ کہ البو، اودے نم فلور اس ایتبو، میدان اس ایتبو، گڑا نم ہبو۔ او کنا کوشش ءِ انشاءاللہ ای تینا طور کنا 70 مسکوک اسرہ براہوئی، ای اوفتے ماشاءاللہ او پیپر خراب کریرہ، ہناٹہ زی تہ سلیسٹہ، ایلو انت خبر ای انت ہیت کیوہ، کنا بولی تو براہوئی سے، ای اودے پاریٹہ گنوک پیپر ءِ خراب کننگ ٹس۔ پائے میڈم گڑا سوال اف، ای پا ضروری ہندا غلط انگا سوال ءِ لکھ۔ مچہ سل، ای راہی کیوہ نے ہمودے لکھس ای پا۔ ہناٹہ توریٹہ تینا مسڑکو، ہمو مسڑکو کنا ہندنو سے نم ہرارے حیران مسرے۔ پاس مسنہ۔ پہلا تو حل ٹھیک ہے، چیٹنگ میٹنگ مس، لیکن ای اوفتے گڑا ہندا پاوہ، اراٹی تولرے نا، کالج آتے غے بفیرے، تو اگین اینڈ اگین ریوائز کبو، ایٹتھ آن ہلے انٹر اسکا کتاب آتے تینا۔ نما ہمو لیول تینٹ کلیئر مریک کائک۔ بس نن نا خاچنگ آن مست، عشاء نا نماز آن پد ای پاو گھنٹہ اس تینا ہندا کتاب ءِ ہلبو، رجسٹر اس تخبو، ہائی لائٹر اس تخبو، گڑا ہرا ہرا لفظ ءِ ہُررے کہ دا نمے اہم لگن تے، مشکل لگن تے، اودے انڈر لائن کبو۔ یقین کبو کنا دے اخہ مسڑکو جے ایس ٹی کہ مسر، سیون نا پی ایس ٹی مسر، ایز اے پرنسپل کنا موٹیویشن ہندا مریک۔ او پائے میڈم اسان تہاں وانگر تھیوں، ای پا مون وانگر ڇا، الله ڪندو مون کان وڌيڪ ٿيندو۔ توهان ۾ وڌيڪ ٽيلنٽ آهي، هر ايندڙ قوم ٻي قوم کان هوشيار هوندي آهي. ای پا توهان ذهين آهيو، توهان صرف ایفرٽس وٺو۔ ته ہندادے کہ نن تینٹ ایفرٹس ہلین، نن صرف لکیر ءِ پٹنہ، ننے لکیر پٹنگ نا ضرورت اف، ننے ہمو تینا غلطی ءِ ریوائز کننگ نا ضرورت اف، ہمو غلطی نا کارن ءِ سمجھنگ نا ضرورت ہے کہ دا یہ کس وجہ سے کیوں ہوا، کیسے ہوا، اگین اس طرح نہیں ہونا چاہیے۔ ای گاڈی چلیفوہ، تینا ڈرائیونگ کیوہ نا، کنا ایکسیڈنٹ وخت اس مریک، لگک، گڑا ای سوچیوہ دا کنا دا غلطی نا وجہ غٹ مس، آئندہ کنے گاڈی دہن چلیفوئی ءِ۔ او کنے میکینک ہم پائک کہ میڈم گاڈی نا صفا ختم اس، کنے امر سجو دے چلیفینس تہ۔ ای پا کنا سکس سینس بنفیکہ، اینو گاڈی کنا کہ ارے خراب مریک، لیکن ای سہب نا تینا زو زو کاریم آتے کیوہ ولے گڑا نیغے بریو۔ گڑا ارغ ءِ کنا پاریکہ میڈم تہ بابا ہنداخہ خطرناک ہشار ءِ، دا گاڈی ٹی حال ہلوکا۔ ای پا گاڈی ٹی حال ہلوکا، کنا دماغ اسکہ نا۔ یعنی انسان ہر گڑا ءِ تینا مرضی اٹ چلیفنگ کیک، اگر نمے ہمو اپروچ ارے، ہمو طریقہ مرے، ٹیکٹفل مبو۔ ہشار تو ارین، ٹیکٹفل افن۔ یعنی نن the condition ءِ، the situation ءِ امر کنٹرول کروئی ءِ، ہمودے ایٹ ونس ڈیسیژن ارے۔ ہمو پاور ننے T if, power of decision مرے ننے ٹی۔ نن چناتے تینا دھڑکا تفن۔ وار وار پانہ کپو چپ چل بفک نے۔ نہ بابا، ٹھیک ہے، خلیف پبو اوفتے۔ ما ہنپہ تارمہ ٹی جن بریک، انت نا جن ءِ؟ یقین کبو کنے تینا چوہا غان خلیس بسکہ، کنا چناک چنک ئسرہ، گڑا ای اوفتے پاتوٹ ای خلیوہ، ای پا کنا چناک ہم خلور۔ تو ای پاوہ تہ ہا ہا، او سندھی ہیت کیرہ، ای پا ہا ہنوس ہنوس ماروس، بلہ تہ پائک تینٹ خلیسہ چنا، ای پا کنا چنا تہ مونی ہندنو ہیت کپہ، ای خلیپرہ۔ پائے امی تاں اچو، ای پا ما گوڑ پچایاں تی نہ تاں ماروس۔ ای ہمو چنا تے کنا ہمو گڑاک ہرفیر، کنا چنکو چنکو چنا ئسرہ۔ داسہ ہندن بہادر ءُ کنا چناک، کنا اوٹی چناک جنگ کریرہ کہ دا سندھی تا چنا خلیرہ۔ کنے پٹیوالہ پارے کہ میڈم نا چناک خلیرہ۔ ای پاس سر، ای نفتے ہندن تربیت ایتیوہ۔ چناتے پارے تہ بس ہراسٹ بھی نمے تو جنگ کے، دا کالبو تہ اسہ مچ اس خلبو ببو تہ۔ گڑا ای تولوک اٹ۔ ہناٹ میڈم ءِ پاریٹ، ای پاو، ای داخہ ہیوج منی پے کیوہ تینا چناتے کہ، کہ دافتے ڈیفنس دافتا جوان مرے، دافتے سیلف پروٹیکشن مرے۔ دانا اسکول انت کننگ تے؟ ای پاو کنا چناتے انتے دہن ڈپریس و اسٹریس والا ماحول ایتن تورے۔ ای مگہ چناتے تینا مریض کروٹ داکا کشوٹ انت؟ ہندن میڈم گڑا ہرا وخت ای ہناٹہ بس او حیران مسکہ تہ ولدا دچے انت کہ بسنے۔ او الرٹ مسکہ ہناکہ۔ اودے خبر اس کنا انتے کہ ای جونیئر سیکشن خوانفینٹ پبلک اسکول ٹی۔ ای جونیئر سیکشن نا انچارج رہینگانٹ جیکب آباد T. M S C create, ای میڈم ءِ پاریٹ کنے صرف جونیئر سیکشن ایت۔ اصل ٹیچر ہمودے کہ چنا نا سائیکی ءِ پہہ مرے۔ ای ہر چنا تو ہر زبان اونا زبان ٹی ہیت کریٹہ، پنجابی تو پنجابی، بلوچ تو بلوچی، سندھی تو سندھی۔ گڑا چناک کل کنا رہی ءِ بسرہ، گڑا اوفتے پینسل ءِ تسٹہ او لکھارہ۔ اصل زندگی ہندادے، تینا فیصلہ غاتے ٹی کہ ارے مچہ سوجھ بوجھ تخبو، تینا ساڑ حد اسے ختم کبو، مال نا محبت ءِ البو، انسانیت نا محبت ءِ کبو، اصل عبادت ہندادے، اوڑان پد تینا قوم تو سچا مبو۔ نن ہمو وخت اسکا زندہ مننگ کپنہ، مشہور مننگ کپنہ، ہرا وخت ننا قوم زندہ ءِ۔ سمجھارے؟ اوکے، جزاک اللہ۔ میڈم بھاز جوان ہیت کرے۔ میڈم، نن نمے آ فخر کینہ، نم قوم ئنا نیاڑی بھاز مونی درینرے۔ مہربانی نما ننے وخت تسرے۔ داسہ ای ہنو بندغ ئسے انت کیوہ، ہرا بھلو پن ئسے، ہرا شاید واحد بندغ ءِ ہرا پی ایچ ڈی کرے، جاپان آ اسہ پن ئس ٹھا ورلڈ ٹی براہوئی انت آتا۔ ایلو امداد صاحب ای پاروٹ کہ برے تینا خیال۔ اگر نمے کوئی ہیت خراب لگا تو سوری فار that. نہ، نہ، سر، میڈم، بھاز۔